دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، مئے دعا انت کہ شما شات ءُ گل بات ءُ زندگی مدام شمئے وش بات۔ تران مراگش ءَ مروچی گدان ٹی وی ءِ تران مراگش ءَ ما گپ کناں بلوچ اور بلوچستان ءِ بابت ءَ۔ انچو کہ شما زاناں کہ بلوچ بزاں 18می کرن ءَ چہ وتی ہستی ءِ جد ءُ جہد ءُ کوشست ءَ گوں دزگٹ انت ءُ ہما زمانگاں چہ بگر تک روچ مروچی وتی بستار ءِ منارینگ ءِ یک جہدے کنگ ءَ انت۔ بلے پاکستان ءِ بلوچستان ءَ ہمے زمان پاکستان ءِ جوڑ بوگ ءَ چہ پد کہ اولی براں کہ پاکستان ءِ بلوچ کہ پارلیمنٹ ءَ شتاں، گڑا بزاں 70 ءِ دہک ءَ کہ اولی سراں بلوچ پارلیمنٹ ءَ شتاں اور آ ہم کسانیں مدتے ءَ پارلیمنٹ ءَ بوتاں۔ ایشی ءَ چہ پد چد وہدے کہ پاکستان ءَ بلوچستان ءِ یا کہ درہاہیں صوبہانی جماعتی بنیاد ءَ، یعنی سیاسی پارٹیانی بنیاد ءَ کہ وتی جار جت الیکشنانی، گڑا ہمے دمان ءَ کہ مئے بلوچ ہما کہ قوم دوست اتاں کہ ہما کہ بلوچستان ءِ تہا بندات ءَ چہ بگر، شروع ءَ چہ بگر آ جد ءُ جہد کنگ ءَ اتاں پہ بلوچ راج ءَ اور بلوچستان ءِ ہاترا، گڑا آیاں سوچت جیڑت کہ ما اوں پارلیمنٹ ءَ ریاں۔ گڑا ہمے زمانگاں کہ بلوچستان نیشنل، BNYM جوڑ کنگ بوت اور اولی براں بلوچ 88 ءِ زمانگ ءَ بلوچستان اسمبلی ءَ شتاں۔ مروچی ما گپ کناں ہمے بابت ءِ سرا کہ مروچی مئے مہمان ایں، مئے بلوچستان ءِ یک تجربہ کار سیاستدان واجہ ڈاکٹر عبدالمالک صاحب کہ آ نیشنل پارٹی ءِ مرکزی سروک انت اور گوستگیں اسمبلی ءِ سر وزیر اوں بوتہ بلوچستان ءِ۔ نوں مروچی ما ڈاکٹر صاحب ءَ را بلوچستان ءِ اسمبلی اور بلوچ ءِ جیڑہانی بابت ءَ جست کناں کہ آیا بلوچستان ءِ اسمبلی ءِ تہا ہمے فیصلہ کہ آیاں زرتگ ات کہ اسمبلی ءَ شتاں، تہ روچ مروچی آہاں وتی ہمے جہد اور ہما امید اور ہما نیت کہ آہانی بوتہ، آ چنچو حد ءَ، چنچو درصد ءَ تک کامیاب بوتگاں؟ آیا بلوچ ءِ زندگ بوگ ءِ ہاترا یا بلوچ ءَ را وتی بستار ءِ منینگ ءِ ہاترا چشی ءَ چہ علاوہ، چشی ءَ چہ ابید دگہ راہے ہست یا اناں؟ اور بلوچانی وت ما وتی ناتپاکی ءِ و یک نہ بوگ ءِ وجہ چی آں؟ ہمے سرحالانی سرا مرچی مارا سرپدی داں مئے دیدگیں کماش واجہ ڈاکٹر عبدالمالک صاحب۔ واجہ ڈاکٹر صاحب، ما تئی منت ءَ گراں اور شرف کہ تو مارا شرف دات و وہد دات و مئے گدان ٹی وی ءَ اتئے۔ ما بندات کناں گوں تو کہ سلامتی بات۔ واجہ ما بندات کناں گوں تو کہ ما تو چونکہ بلوچستان ءِ یک سینئریں سیاستدان بزاں تجربہ کاریں سیاستدانی تہا گون بے گوں۔ ہما زمانگ کہ بلوچستان ءَ پارٹی نیست، دومی چکر کہ بلوچستان ءِ کہ اسمبلیانی تہا غیر جماعتی بنیاد ءَ الیکشنانی ووٹانی کہ جار جنگ بو، گڑا بحیثیت تجربہ کار سیاستدان تو مارا گوش کہ قوم دوست پارٹی ہما کہ ہمے زمانگ کہ شما ڈیسائیڈ کو، فیصلہ کو کہ ما اور BNYM جوڑ کرت و پدا BNA alliance جوڑ بوت و شما آہتے سرکار اور اولی چکر ءَ شما 88 ءَ اسمبلی ءَ آہتے بلوچ قوم دوست پارٹی۔ گڑا نوں تو مارا اے گپ ءَ گوشت کنے کہ 88 ءَ چہ بگر تانکہ مرچی بزاں 2020 ءَ بلوچستان اسمبلی ءَ وڑے نہ وڑے ءَ شما بوتگے، اوار بوتگے، تو سی ہم بوتگے، تو وزیر صحت ہم بوتگے، ہیلتھ منسٹر ہم بوتگے۔ آیا انچو سالانی تہا شما وتی ہما مقصد چنچو حد تک کامیاب بوتگے کہ ہما نیت تک شما اسمبلی ءَ شتگے، آیا چنچو پرسنٹ تک شما کامیاب بوتگے؟ اگاں اناں نہ بوتگے، گڑا ایشی وجہ چی آں؟ وتی منتواروں کہ تو وتی مراگہ ءَ زرتا۔ من کوشش کیں تاریخی حوالہ زیادہ گپ بجیں۔ من تئی سوال ءِ پسو ءَ دیگ ءَ ساری تر من یک چیزے سہی کئیں کہ اولی رندا 62 ءَ بلوچ لیڈرشپ اسمبلی ءَ شتا کہ آئی ءِ توکا نواب خیر بخش مری بوتا، سردار عطا اللہ مینگل بوتا، او ادا مکران ءَ عبدالباقی بلوچ بوتا، او قومی اسمبلی ءِ چونکہ یک سیٹے بوتا، اودا کسے آودا نواب صاحب ءَ، نواب اکبر خان ءَ کسے یک برے کسے کانٹیسٹ کتگا، بلے اودا حکومت ءَ کسے آئی ءَ را نیشت، دومی رندا پدا آ ہم شو گوں اسمبلی ءَ۔ ما ایشی ءَ را کمکے تصدیق کیں کہ اے قومی مئے لیڈرشپ کسے 62 ءَ کسے مغربی پاکستان ءِ پارلیمنٹ ءَ شتا، او پاکستان ءِ پارلیمنٹ ءَ شتا، او پدا 70s ءِ الیکشن ءَ۔ اے ہما ون یونٹ ءِ زمانگ ءِ تو گپ ءَ؟ جی ہاں، ون یونٹ ءِ زمانہ کہ ہما مشرقی پاکستان و مغربی پاکستان جوڑ بوتاں پیرٹی ءِ بنیاد ءَ، تو اودا کسے الیکشن کہ بو، 62 ءِ الیکشن ءِ توکا اولی رندانا مئے اے واجہ شتاں۔ جی، جی۔ پارلیمنٹ ءِ توکا۔ دومی ایش انت کہ جہاں تک مئے تعلق ایں کہ ما کہ شتگ اتاں، منی خیال ءَ ادا کسے سوال پارلیمنٹ ءِ نہ ایں، سوال یک سوچے ئیگے، یک فکرے ئیگے۔ ما وتی بازیں کسے زند ءِ تجربہ، مشاہدہ آں پد ما کسے جمہوری سیاست ءَ را زو، ادا بلوچستان ءِ توکا دو قسم ءِ سیاست است ات۔ جی، جی۔ یکے مسلح جدوجہد ءَ، یکے جمہوری ءَ۔ تو ما کسے جمہوری سیاست ءَ را زرت، تو مئے مقصد و غرض ہمیش ات کہ ما پاکستان ءِ آئین ءِ گوں پاکستان ءِ فیڈریشن ءِ توکا بلوچ ءِ کسے شناخت، آئی ءِ حق ءِ حاکمیت، آئی ءِ ساحل و وسائل ءِ جدوجہد ءَ گوں ایندگہ قومانی گوما و ایندگہ مظلومیں طبقانی گوما بکناں۔ تو ایشی ءِ توکا مارا چے کسے کامیابی بوتا، چے کامیابی نہ بوتا، یقیناً من سرپد بیں کہ ایشی ءِ توکا بازیں حد ءَ تک مارا، ما کہ 88 ءِ کسے الیکشن ءَ کہ شتگ اتاں، تو مئے یک خواہشے ہم است کہ بچار نیپ ءَ پد ادا یک بلائیں گیپے اتکگ ات۔ تو مئے خواہش اے ہم است کہ ما اے گیپ ءَ پورا بکناں۔ او کسے ما ملک ءَ و در ملک ءَ اے امپریشن ءَ بدیاں کہ بلوچستان ءِ توکا تنے وقتی قوم پرست استاں و لیڈنگ رول کسے آ قوم پرستانی انتگا۔ اے دوران ءَ مئے کامیابی چی بوتگ انت؟ یقیناً اے دوران ءَ کسے نیپ ءَ اگاں تو چارے، نیپ ءَ ون یونٹ ءِ خلاف ءَ بلائیں جدوجہدے کتا، مارشل لا ءِ خلاف ءَ بلائیں جدوجہدے کتا و آ ون یونٹ ءِ پروشگ ءَ کامیاب بوتا و بلوچستان ءَ را یک سرزمینے داتگے کہ اے وقتی بلوچ ءِ یونٹی ءِ کسے اسٹرینتھ ءِ منی نزیک ءَ۔ شما وانندہ مردم ئے، اگر تو یکے منا گوشی کہ بلوچ ءِ اسٹرینتھ چی ایں، تو شاید ما اے گپا گوشت کو نکیں کہ بلوچ ءِ اسٹرینتھ کہ استے زبان ایں، من گوشیں آئی ءِ سرزمین ایں۔ تو مرچی نیپ ءِ جدوجہد ءَ یا بی ایس او ءِ سنگتانی جدوجہد ءَ مارا کسے یک سرزمینے ءِ نام رستا، پدا مئے سنگتانی جدوجہد ءَ ما 18می ترمیم گتا کہ ڈیسنٹرلائزیشن آف the power ءِ یک مزنیں کسے ما مطالبہ کتا کہ صوبہ آناں حق دیگ بہ بی۔ تو اے تمامیں چیز ما سرپد بی مئے کامیابی ایں و مئے مستریں کامیابی وجہ مئے ایشیں کہ ما نیشنل پارٹی ءَ را آ زمانہ کہ ما بی این وائی ایم جوڑ کتا تو مئے نام بوتا بچکانی پارٹی۔ ما چار نوجوان بوتگاں۔ جی، جی۔ بلے مرچی کسے بلوچستان ءِ ہر ہند و دمگ ءَ تو روئے، چاہے آ کسے ہما علاقہ کہ قبائلی و کسے جاگیردارانہ بوتگاں، صحبت پور بہ بی، نصیر آباد بہ بی، بارکھان بہ بی، کوہلو بہ بیت یا رخشان بیلٹ بہ بیت، ادا ترا نیشنل پارٹی گوں وتی کسے کیڈرزاں، ورکراں و گوں وتی عوامی سپورٹ ءَ بی۔ من سرپد بیں کہ بلوچ ءِ کسے مستریں ضرورت یک قومی پارٹی و آئی حوالہ کسے ما بازیں حدا تک کامیابی حاصل کتا، گو کہ تنی وقتی مکمل ما کامیابی حاصل نہ کتا۔ ما اے کلیم کت کو نہ کہ بلوچ ءِ من کسے نمائندہ پارٹی ہوں، نو۔ من بلوچ ءِ دگری نمائندہ پارٹی نہیں، بلوچ تنی وقتی مختلفیں حصہ آنی توکا، مختلفیں بہر آنی توکا بہر ایں۔ جی، شما انچو گوشگ ات کہ اسمبلی ءَ اے زمانگ ءَ شتگ، ما اے گوشت نہ کناں کہ ایشی بلے دو چیز ہستاں۔ یکے و ایش کہ 88 ءِ زمانگ ءَ شما شد، ہمے دور نہ کہ 88 ءِ زمانگ ءَ نہ، بلکہ ہما زمانگ ءَ شما بی ایس او بوتگ ات، سوویت یونین ءِ زمانگ ءَ کہ افغان مہاجرینانی مسئلہ بوتا، ہما زمانگ ءَ شمئے بلوچ ءِ مسئلہ یوک تئی من نہ گوشگا، نیشنل پارٹی درینانی کہ آیانی مسئلہ ہمے مردم شماری ات، آیانی مسئلہ افغان مہاجرین ات، آیانی مسئلہ کلاشنکوف کلچر و منشیات ات، ہما زمانگ ءَ کہ افغان مہاجرین و ثور انقلاب ءِ زمانگ ءَ چہ بعد تنیگی سی تک ہما مسئلہ ہما پیما گیش بوان ءَ مہاجرین اور اے 2020 تک اسمبلی ءِ تہا مطلب ایشرا شما حل کرت نہ کو۔ دومی شما بی ایس او زمانگ ءَ گوشتگ کہ ما راجن پور اور ڈی جی خان کہ اے بلوچستان ءِ ما ایشی بابت ءَ نوک از سر نو حد بندی کناں۔ بلے شمئے سرکار ءِ زمانگ ءَ نہ شما چوشیں کارے گپے جتگ و قراردادے پیش کرتگ، نہ دگہ ایدگہ بی این پی و مینگل و عوامی ہرچی کہ قوم دوست وترا گوشاں، ایشی وجہ چی ءَ؟ وجہ تئی، ما سرپد بیں کہ جہاں تک بچا اے افغان مہاجرانی مسئلہ انت گا، اے پورا یک ریجنل مسئلہ ہے۔ افغان مہاجران انٹرنیشنل فورسز سپورٹ کنگا ہاں۔ و مئے چہ شروع ءَ چہ افغان ءِ کسے مطالبہ مئے ہمے بوتگ کہ ایشانا در کنگ بہ بی، لیکن چونکہ یو این کسے پاکستان یو این ءِ ممبر ہے، یونائیٹڈ نیشن ءِ، اور آ اے گپ ءَ تنگری کنونس نہ کہ تا کہ درسی مہاجر برواں، البتہ بازیں حدے تک شتگ، لیکن من تئی گوما یک عرضے ضرور کئی کہ اے رندی کہ مردم شماری بوتگ ات، نیشنل پارٹی ءَ وتی درسیں کار یلہ داتگ ءَ، من ایشی ءِ کلیم ءَ کئینو کہ ما کوشش ہمیش ءَ کہ ما بلوچ ءِ ڈیموگرافک چینج ءَ را بدار آں۔ ایشی ءِ واسطہ مارا لابینگ کنگ کپت، ما کت و ما فل طاقت استعمال کت۔ تو مرچی کہ ما بلوچ ءِ کستے، من دگہ ہچ پارٹی ءِ سرا تنقید نہ کیں، بلے اے ما اے دوران ءَ ہچ پارٹی ءَ گوں ما مدد و کمک نہ کتگ ءَ، تہنا نیشنل پارٹی ءِ ورکر و لیڈر اتاں کہ آہاں بلوچ ءِ ڈیموگرافی ءَ را داشت و آئی ءَ ما کامیاب بوتاں و آئی ءِ نتیجہ ہمے بوت کہ مئے بازیں ڈسٹرکٹ آہانی آبادی کسے شوٹ اپ بوت، چونکہ کیچ ءِ کوئٹہ ءَ پد ما دومی نمبر ءَ ہاں۔ باقی جہاں تک تئی گپ اش انت کہ بازیں جاگہاں کہ تو گوشگا ئے کہ یک بچار ری ڈیمارکیشنز آف the فیڈریٹنگ یونٹس، اے نیپ ءِ ڈیمانڈ ہے۔ او اے ہر قوم پرست ءِ یک خواہش ہے کہ فیڈریٹنگ یونٹسانی ری ڈیمارکیشن بہ بیت و آ ری ڈیمارکیشن ءِ توکا اگاں مئے پختون برات آ اگاں پختونخوا صوبہ ءَ روگ لوٹاں، آ برواں و بلوچ ہرچی کہ حصہ ہاں، چاہے راجن پور بہ بیت، چاہے ڈیرہ غازی خان بہ بیت، اے ادا شامل کنگ بہ باں۔ بلے سب ایشانا شامل کنگا یا طاقتی لوٹی۔ منی خیالا ایشی حوالہ سینیٹ بوتا یا ہر جاگہ اے پیمیں مسئلہ و جنجالی اتکا۔ پچے اے ہستے فیڈرل گورنمنٹ ءِ چینے ڈومین ءَ کہ مئے ڈومین ءَ نئے ری ڈیمارکیشن۔ تو مئے مرچی ہم اسٹینڈ ہمیش انت کہ باید فیڈریٹنگ یونٹ کسے آ قومی و تاریخی و لسانی جغرافیائی بنیاد ءَ بہ مان، لیکن ایشانا درسینانا ہما وقت ءَ تو کت کو کنے کہ در طاقتی بہ بیتیں۔ تنی وقتی ما کسے پاک بلوچستان ءِ بلوچانا کسے یک جاگہ کنگا ناکامیاب نہ بوتگاں، چہ حدے کہ راجن پور و کسے ڈیرہ غازی خان ءِ وجہ۔ پدا دومی گپ ایش کہ اسمبلی قانون ساز ادارہ، شما قانون ءِ قرارداد کہ منی، پدا آئی سرا من ندیستہ کہ امپلیمنٹ بہ بیت۔ پچے یکے ایش کہ شما دو نیم سرکار شما جندے بوتا، ہمے زمانگاں تئی سرکار ءِ دوران ءَ من گپ کناں کہ تنی کسی من ندیستہ کہ شروع ءَ چہ بگر تنی کسی تک ما کہ قومی مسئلہ بوتگ یا قراردادی کہ منگ بوتا، پدا آئی سر امپلیمنٹ بوتا، من ندیستہ چوشیں، چاہے گوادر ءِ سی پیک ءِ مسئلہ بہ بی یا کہ اے جاگہانی مسئلہ بہ بی یا کہ تئی ہما کہ زبان ءِ کہ بلوچی زبان ءِ چہ پیش یکیں چونکہ نواب صاحب ءِ زمانگ ءَ شما ایر کرتگ ءَ۔ اور دومی نیمگ ءَ پدا تئی زمانگ ءَ ہم بلوچی اسکول ءِ کورسانی وانینگ بہ بی، اے دو چیزاں۔ یکی ایش کہ نیشنل پارٹی چو کمو سکا مہربان نہ، یکی ایش کہ ایشرا پیش داشتگ ءَ کہ اصلاً چوشاں، ہمیں منگ نامہ کہ منظور بوتگ کہ بلوچ مادری زبان وانینگ باں، اور دومی نیمگ ءَ شما مہربانی انچو زیادہ اتاں کہ شما ہشت زبان ءَ را منظوری داتگ، مطلب سندھی، فارسی اور پنجابی ہم بلوچستان ءِ تہ بوتگ انت، بلے سندھ ءِ تہا سک باز آبادی بلوچاں، بلے اود ءَ اے وڑ نہ بو۔ پدا دومی شمئے اپوز پارٹی گوشگ ءَ کہ شما اے ہاترا ایشرا اے وڑ کرتا کہ شما پیش دارگ لوٹے کہ بلوچستان ءِ تہا یک قومی یا دو قوم نہیں، بلکیں ادا مطلب بازیں ملٹی لینگویج قوم آں، ایشی بابت تو چے گوشے؟ واجہ تئی منتوار ہوں، بچا من شمارا یک عرضے کی کہ ادا دو اسکول آف تھاٹس آں پاکستان ءِ توکا۔ یا اسکول آف تھاٹس و اشنتگ ات کہ ای ملک ءِ زبان تہنا اردو ہے۔ او ای قوم چونکہ ما مسلمان آں، ما یک قومی آں، لہذا مئے زبان اردو ہے۔ ای کسیں ای وقتی ڈومینیٹڈ اسکول آف تھاٹس ہے پاکستان ءِ توکا۔ دومی نیمگا ادے ڈیموکریٹس آں، ادے ہیومن رائٹس ایکٹیوسٹ آں، او ادے قوم پرست آں کہ ہما بائیں بازو ءَ کہ تو گوشے، آہانی ایشی کہ اے یک کثیر القومی ریاستے، ایشی ءِ توکا بلوچ، پختون، سرائیکی، سندھی، پنجابی است، او ایشانی یک تاریخی کسی پس منظری است، ایشانا زبانی است، باید ایشانی زبان انچو کہ دنیا ءِ بازیں آئینانی توکا بازیں زبان آہانا کسے منگ بوتگاں، ایشانا آئینی تحفظ دیگ بہ بی۔ پرچا بدقسمتی ءَ مرچی اگاں تو you N ءِ بازیں کسے ڈائنگ چینانی لسٹا بروئے، آئی ءِ توکا مئے زبان گون ءَ گون ڈائنگ لینگویجزانی توکا، تاکہ ایشانا آئینی تحفظ مہ بی، ای نہ بچاں، تاکہ ریاست ءِ کسے سرپرستی بہ بی۔ لیکن ریاست چونکہ آئی ءِ خواہش ایں کہ ای زبان نیاں، ای ریاست ءِ زبان تہنا اردو ایں۔ تو ما اے مسئلہ ءِ سرا کہ ہرچندا دیما رواں، اودا ریزسٹنس موجود ایں۔ فرض کن نواب صاحب ءِ وقتا و ما کسے فیصلہ ءَ کو، آ ایڈمنسٹریٹو فیصلہ یا کتاب ہم جوڑ کتاں۔ پدا مئے وقت کہ ات، ما کمکی مئے پوزیشن شترا کہ پختونخوا ملی عوامی پارٹی اتکگا، ما اتاں، ما نوک نوک اتاں، ما مسلم لیگ ءَ را ہم کنونس کو، او ما کسے یک باقاعدہ قانون سازی کتا۔ او قانون سازی ءَ بچا یک اپروچے سندھیانی کہ آ بلوچ ءَ را ہم گوشی تو بیا وتی نام ءِ دیما سندھی بلک۔ ما چونکہ یک ترقی پسندیں کسیں سیاستے کتا، ما انسان دوستیں مردماں، اگاں فرض کن یک قومی ءِ مردم سپوز ءَ کم آں، اگاں آ گوشن کہ واجہ من پرچہ بلوچی بوانی، من پرچہ براہوئی و پشتو بوانی، من کستیں ہزارگی بوانی، یا من کسے پنجابی وانی، تو مئے کرا کسے ای نظریاتی جسٹیفیکیشن نے کہ ما آئی ءَ را بلڈوز بکناں۔ بالکل بلوچستان ءِ توکا حقا زاں کہ ادا بلوچ میجورٹی انت او پشتون ہم است، دگہ کسانیں کسانیں کسے تعداد ہم ایندگہ کسے قوم استاں۔ او بلے ما ایز اے بلوچستانی کہ گپ جناں، مئے درسینانی رائٹس آنی ما گپا جناں۔ تو منی خیال ءَ واجہ ای اسکول آف تھاٹس ءَ کہ ما نمائندگی کناں، ای و ای رندی، ای چونکہ ما لیجسلیشن کتا، ادا بیوروکریسی، ادا اشرفیہ، ادا بازیں طاقتوریں مخلوق، ایشانی حقانی ءَ، لیکن من بلوچی ءِ طرف فرینکلی گوشی، ای کہ ما قانون سازی کتا، ای نوں یک بلائیں بلوچی ءَ گوشن گری اڈے کہ ڈیموکریسی ایشی ءَ را امپلیمنٹ کنتے۔ اے یک برے کہ قانون سازی ءَ داتا اسمبلی ءَ، it was not administrative order یا کہ استے چوشیں آرڈر نہ، اے کہ استے یک رول قانونی آئی ءِ حیثیت استے۔ چوشی ءَ انو ضرور من گوں تو اتفاق ایں کہ ادا بازیں مشکلات آں، تانا یا مشکلات نہ، ادا آ اسکول آف تھاٹس ہم استے، ادا کیپیسٹی ءِ بازیں جاگہ پرابلمز ہم استاں، بلے منی خیال ءَ اے کہ لیجسلیشن کتا، ایشی ءَ کس ختم کت نہ کن۔ جی واجہ، تو گوشگ ءَ ات کہ پاکستان بین اللسانی ریاستے، تو ہمے وڑ گوشگ ءَ ات بلوچستان ءَ؟ نہ، ما و گوشیں کہ بلوچستان ءِ توکا بچار ہرچی نا، پاکستان ایک ملٹی کسے نیشنل کسے آئی ءِ توکا ملٹی لینگوسٹک اسٹیٹ ہے کہ آئی ءِ توکا مختلفیں قوم آں کہ آنی وتی زبان آں۔ ہاں، گڑا ہمے گپ یوکا بلوچستان ءِ سرا امپلیمنٹ بوئیں، سندھ ءَ پرتکاں اود ءَ اے چیز نیست ات نا، سندھ ءَ ایون کہ بلوچانی آبادی بازیں۔ نہ، نہ، ما پاکستان ءِ بارہ گپ جنگا ہوں سر۔ من ترشی پاکستان کثیر القومی ریاست ہے۔ جی ہو۔ اچھا، ما دیماری ہیں، یک جستے دگہ ایشی کہ ما تو وت چونکہ تئی یک کوہنیں، تو بی ایس او زمانگ ءَ چہ یک لیڈرشپ ہوں ترا گون بوتا، ورکر ہوں بوتگے، شریں مطلب سیاسی نظریہ تو داتا۔ بلے انو ما یک جستے کناں کہ تو مطلب فدا شہید ہوں سنگت بوتگے تے، شما شروعات ءَ قوم ءَ را شما گوشت آجوئی ءِ گپ ءَ را، شما گو کہ مطلب ما گومے پاکستان فریم ورک ءَ نشت کرت نہ کناں۔ بلے پد قصہ چوش بوت کہ شما ہمے پارٹی کہ شما درا پارٹی تا ہمے قوم دوست پارٹی آہتہ کہ اسمبلی ءَ کہ آہتاں گڑا ایشاں نی ہما نظریہ بدل بو، پہ روڈ و ٹیکہ و بجلی ءَ آہت و سر بوت و پہ نوکری ءَ آہت و سر بوتاں۔ آیا ہما فلسفہ یا تھیوری، مجبوری ہما چی ات کہ اسمبلی بلوچانی دردانی درمان ایں؟ اور دومی، شما کہ وتی، میں یوک ترا نہ گوشگاں، دریں پارٹیاں گوشگاں کہ ہر پارٹی وتی عام نظریہ ءَ، پرچہ یک وتی نظریہ ءَ یک عام ورکرے ءَ سر کنگ ءَ ناکام ایں۔ انو شخصیتانی سر سیاست بوگا ایں، مطلب بی ایس او زمانگ ءَ ایش کہ سرکل بوتا، مردمان نظریہ دے بو، نو صرف ڈاکٹر مالکی مردماں ووٹنگ ءِ پشتا چنچو کارا کاں، آئی ورکر ہمیشہ، ایون کہ آئی ممبر بھی نظریاتی نہ، آئین و منشور نہ ونتا، جسٹ پس اے گون، اے نقصان یا فائدہ اے؟ وشم صاحب، تو بازیں سوالانا یکیں جاگہ کو، وشیں گپے، بلے منا کموکے ہر جاگہ کہ ما بیال بی منا پدا آئی جستا بکن۔ اولی گپ ایش بچا، اے یک تاریخی فیکٹ اے۔ ایشی ما ڈینائی کت کو نہ کنا، نہ منی ڈینائی کن، نہ منی سنگتی ڈینائی کنا کہ وقت سیونٹیز ءَ بلوچ لیڈرشپ ءِ توکا و خاص طور ءَ میر غوث بخش بزنجو و نواب خیر بخش مری ءِ درمیان ءَ کہ اختلاف ات، ما لہ سنگتاں ما گوں رازقی سربراہی ءَ ما نواب خیر بخش مری ءِ گوما ہمکاری کت۔ ایشی یک تاریخے، من تاریخ ءَ را کسیں وتیا، و آئی ءِ بنیاد ہمیشہ کہ میر صاحب ءَ گوشت کہ ما پاکستان ءِ فریم ورک ءِ توکا بلوچ ءِ کسیں حقوقانی گپا جناں، و نواب خیر بخش ءَ گوشت کہ نا، پاکستان ءِ فریم ورک ءَ مارا کسیں وتی کسیں حقوق نہ رساں، مارا باید ہمیش کہ وتی کسیں جدائی ءِ بارہ ءَ ما جہد بکناں۔ ایشی ءَ ہچ شک نہ کہ ما ہمے موقف ءِ حامی اتاں و بی ایس او ءِ توکا اے موقف زیادہ بااثر ات۔ لیکن اے وقت دیما شد، باز وقتا نا انسان کسیں چہ وتی تجربہ و مشاہداتاں سرپد بی و پدا اے درمیان ءَ بازیں انقلاب اتکاں، ایرانی انقلاب ات، افغان انقلاب ات، و اے انقلابانی جندے جہل و برزی، ما پرچہ اے انقلابانی توکا سک استیں، ما چو سور انقلاب و افغان انقلاب ءِ سک باز حمایتی اتاں۔ و انچش ما حمایتی ایں کہ باز برانا ما محسوس کو کہ پشتونخوا و کسے ولی خان انچو حمایتی نہ، ما استاں۔ تو ما یک اسٹیج ءَ ما بازیں سنگتاں ریئلائز کو، اے کسے تقریباً مڈ آف ایٹیز ءَ کہ بھئی ما باید ہمیش انت کہ آ سوچ ءَ سوئچ بکناں و ڈیموکریسی ءِ نیمگ ءَ بیاہاں۔ و ما نشت بلائیں میٹنگے کت کوئٹہ مچ ءِ علاقہ ءَ، و ما درست ہمے نتیجہ ءَ سر بوتاں کہ ما بایدیں جمہوری جدوجہد ءِ نیمگ ءَ برواں۔ و ما پدا گڑا بی این او اے دوران ءَ ما پرشتگ اتاں، رازق جدا بوتگ ات، ما جدا بوتگ اتاں، تو ما بی این وائی ایم ءَ جوڑ کت و ما بی این وائی ایم ءَ گسیں چین شروع کت۔ نو منی خیال ءَ اے یک حقیقتے کہ مڈ ایٹیز ءَ ما پدا سوئچ کتا ڈیموکریسی ءِ حوالہ ءَ و باقی گستیں اے گپ ءَ جہاں تک تو گپ جنگا ئے کہ اے وقتی مئے پرسنلٹی آنی حوالہ بچا، من ترا فرینکلی گوشی، من نہ، من و عام تئی پیمی یک سیاسی کارکنے ہوں۔ منا اے اسٹیج ءَ رسینتا منی کارکن ءَ، منی ذاتی فالوور نے، منی پارٹی ءِ فالوور ہیں۔ باقی اے کہ جی گھنٹہ او کسے نوکریانی چکر بوتا، نظریاتی مسئلہ جدا بوتا، ای چو کسے نا، چو دراجیں قصہ ای، ای تہنا ادا نہ، من ترا ای مثال دیں۔ اولی پدانا کہ وقت سویٹ یونین کسے پرشگ شروع بو، او ایسٹرن یورپ ءِ کہ استیں پرشت و پروش شروع بو۔ جی۔ تو ما آ زمانہ نواب صاحب میں وزیر اعلیٰ نواب اکبر بگٹی، ما آئی ءِ وزیر اتاں۔ گڑا کسیں ہر رو کہ ڈانا آت کہ یک اودا کسیں سویٹ یونین پرشتا و دگہ فلان ریاستی جوڑ بوتا، گڑا منا و اکرم ءَ را تواری کو، گوشی شمے دگہ یک ریاستی شو۔ تو مارا ہر رو ہمے گپ ءَ گوشت، یک روچے سید ہاشمی ءَ نندوک ءَ، سید ہاشمی ءَ گوشت کہ نواب صاحب، تک ءَ گوربچوف ون ایت، تربت ءِ چوک ءَ کستیں اعلان نہ کنت کہ من سوشلزم ختم کتا، اے مکران والا نہ من نہ، اے انگت ءَ ہما سوشلزم ءِ پشت ءَ ہاں۔ تو بچار سوشلزم ءِ، سویت یونین ءِ پشت ءُ پوشاں ہم ادا سیاسی کارکنانی سرا یک مزنیں نظریاتی ڈسکشنے شروع کو۔ کہ پدا کسے شما زیادہ وانندہ مردمے، پدا اے دوران ءَ کسے بازیں امریکن اسکول آف تھاٹس ءَ the end of history و فوکویاما و فلان فلان ءَ قصہ بوتاں۔ لیکن من ترا حقیقت ءَ گوشی کہ اے تہنا یک فیکٹرے نہ انت، دگہ فیکٹر اش انت کہ مرچی باندا مئے سرکار، فرض کن من یونیورسٹی و کالجانی پیداوار ہوں۔ جی، جی۔ چونیا کسے لیبر یونینز، اسٹوڈنٹ یونینز و سرکاراں ختم کتگاں۔ نوں مئے یونیورسٹیانی توکا، پچا ما، مئے ہرچی کہ پارٹیاں، خاص طور پر کہ ما کہ ورکنگ کلاس پارٹیاں یا مڈل کلاس ہے، ایشانی کسے سورس دو بوتا، وجہ ما بی این وائی ایم ءَ گوشی یا آ یہ سورس ہی بوتا بی ایس او، دومی سورس بوتا گلف۔ گلف ءَ ہم بلوچ کسے تقریباً آودا چہ کشگ بوت۔ پابندی تگت کہ آ یونیورسٹیانی توکا کسے آ ایکٹیویٹیز کت کو نہ کننت، باز نزوریں وڑیا۔ اے یک فیکٹرے سرکار ءِ گی۔ سیمی فیکٹر من ترا فرینکلی گوشی، مئے اے مسلح جدوجہدی ملیٹنسی ایں۔ تاکہ ملیٹنسی جوڑ بوتا تو یقین کنے کہ ما کہ بی این وائی ایم جوڑ کتگا، من، فدا شہید، ایوب بلیدئی شہید، او پدا کستے عیسیٰ خان، نثار بیزنجو، ما 10 روچا زامران ٹور جا، ما یونین ممبر سازی کو، ہمیں پیما مان، تمپ و دشت، نگور، شاپک و سامی، انو 10 سالیں، 15 سالیں ما اود شک کو نہ کناں۔ درسیں پارٹی رواں، نیشنل پارٹی والا نی سرا پابندی ہے۔ تو بچار، اے دورانا تئی آ ردومے، باقی تو بچتا کہ مطلب یک اسے کہ مردم کہ سیاست کاں، مئے سیاست ءِ محور مئے وطن انت، مئے مخلوق انت، مئے مخلوقانی وشحالی انت۔ نوں فرض کن مردم لاپ نعرہ بازی ءَ سیر نہ بی، وجہ من کہ ووٹا روی، منی مردم لوٹی کہ بھئی منا نوکری ءَ برسی، من کہ استیں انسانی تمامی ضرورت، چاہے تعلیم بہ بی، چاہے کہ استیں ہیلتھ بہ بی، یا کہ استیں راہ و دگ بہ باں، تو ہرچی کہ انسانی ضرورتاں آہانی خواہشیں برسیتیں۔ اے یک مراتے نہ ایں، اے یک ضرورتے۔ مرچی ہم من ترا فرینکلی گوشیں، چو کہ ما شما سر گوشگان ءَ سرپد بوگا شما، اے مئے معاشرہ تنگری، مئے پولیٹیکل پارٹی سنٹ نیاں۔ مئے کرا تنے وقتی آ اسٹائل ءَ اگاں کسے سیل اینڈ سرکل بوگا نہیں، مئے کرا ہر وقت پولیٹیکل ڈسکشن بوگا، پولیٹیکل لیکچر بوگا ہاں۔ چو نہیں کہ ما بگوشاں کہ اے جم گٹائے کہ مارا گونے، اے انچیں نے۔ کم از کم من نیشنل پارٹی ءِ بارہ، بچار دگہ پارٹی گیشتری موروثی آں، بٹ نیشنل پارٹی موروثی نہیں۔ منی نزیکا سے کوالٹی پارٹی ءِ بہ باں، آ موروثی نہیں۔ نمبر 1، کلیکٹیو لیڈرشپ، مئے ہر 3 سال ءَ پد مئے کنونشن بیت، مئے کسیں عہدیدار چینج باں۔ نمبر 1۔ نمبر 2، کلیکٹیو ڈیسیژن، مئے سینٹرل کمیٹی ہر 3 ماہ پد نندیتیں و فیصلہ کنتیں۔ اینڈ کرٹیسزم، سیلف کرٹیسزم، ما وقت میں وت ما وتا ننداں، ما وتی شری و ہرابیاں شری ءِ سرا کسے پوسٹ مارٹم کناں۔ لیکن تو دگہ جاگہ کہ چارے مرچانا پاکستان ءِ ای پارٹی انو این ڈی، کسے پیلڈیٹ ءَ سروے کتگا تو اودا کسے جماعت اسلامی و نیشنل پارٹی آورتگ اتنت ٹاپ ءَ کہ ایشانی توکا انٹرنل ڈیموکریسی است۔ تو باقی موروثی پارٹیاں مزیں مردمانی مانی بارہ گوشت کو نہ کنن، لیکن تو یقین کنے تاکہ مئے کسے سنگت، ما ہرچی کہ سینئر سنگت ہستاں، ما وتی کسے سیکنڈ لیڈرشپ، ہرچی وتی لیڈرشپ آرام دیگا و آنی تربیت ہرچی مئے وس و واکی بھی ما کنگا۔ ضرور کمی نزوری ہستاں۔ آ سویٹ یونین ءِ زمانہ شاید جذبہ مبا، بلے جذبہ چو ہم سرد نہیں آں۔ شر، پدا ہمے جست دیما روتیں، دیما کہ شما یک گپے ویشے کہ ہمے نوکری اور جاب اور گھنٹہ اور روزگار لاپ ویشن تو گپا ہے۔ گڑا نیشنل پارٹی والا یا کہ شما وتارا قوم دوست پارٹی گوشے، شمئے پارٹی اور پیپلز پارٹی اور مسلم لیگ اور باپ وڑے پارٹیانی درمیان فرق چی ہیں؟ شما کہ شما وتارا قوم دوستی ءِ قالب ءَ بیارت، کجام کارانی مثال ءَ دات کرت کنے کہ انچو زمانگ ءَ چے، مطلب، تئی آرکیالوجی تباہ بوتا، نیشنلسٹ پارٹی ہچ نہ گوشتا، مطلب، تئی زبان گار بوگ رہ گئے، نیشنلسٹ پارٹیاں کدی گپے نہ کرتا، تئی نوآبادیت سسٹم ءِ سرا سی پیک ءَ اود رہ گئے، اود ہچی کرت نہ کنگ ءَ۔ گڑا روزگار ءِ و لاپ ءِ و ایشانی واسطہ آدگہ پارٹی و شمئے پارٹی فرق ہم تو گیشینت کنے؟ بچار تو اگاں پاکستان ءِ پولیٹیکل پارٹیزانی ہسٹری ءَ بگرے، چونکہ تئی پروگرام لوکی پروگرام ءَ ما ایشاں لوکو کئی۔ اول ما بچار باپ چون جوڑ بوتا، کیا جوڑ کتا، ما و ایشی ءِ وجہ درست گواہ ہاں۔ ایشی ءَ چہ ساری تر مشرف ءَ ہم کنگز پارٹی جوڑ کتا، جنگجو ءَ، ضیاء الحق ءَ ہم جنوجی لیگ جوڑ کتا، ایوب خان ءَ ہم کنونشن لیگ جوڑ کتا۔ تو من و گوشیں کہ باید ہمشیں کم از کم تو باپ ءَ مارا کمپیئر مکن گو۔ دومی جہان تک بچار مئے یک ہسٹری استیں۔ مئے شروع ءَ چہ نیپ ءَ بگر تا مرچی ءَ مئے لہتیں واضح پالیسیز بوتگاں کہ آئی ءِ توکا قومی سوال ءَ را و طبقاتی سوال ءَ را ما سک دیما برتا، فیوڈلزم ءِ خلاف ءَ ما جدوجہد کتا، او کسے اشرفیہ ءِ خلاف ءَ ما جدوجہد کتا، ما یک سیکولر کستیں پروگریسو اسکول آف تھاٹس ءِ واسطہ جدوجہد کتا۔ نوں بچار ادا تہنا گھنٹہ ءِ و چین ءِ گپ نہ، ادا و یک کسے نظریاتی طورا کہ تو روے، نظریاتی طورا ای تمامی چیز نہ پیپلز پارٹی ءِ توکا استاں، نہ مسلم لیگ ءِ توکا استاں۔ تو باقی آہان عوامی سپورٹ چما چہ گیشتر است، بلے فکری حوالہ ءَ ما سرپد بیں کہ مئے فکر تنی وقتی ہمے بنیاد ءَ انت کہ ما گوشاں کہ پاکستان کثیر القومی ریاستے، ادا قومانا یک دیگ بہ بیت انت گا انت۔ باقی جہاں تک بچار تو زبان ءِ بارہ گوشے، من جو زیادہ وتی نکئی گورنمنٹ ءِ تعریف ءَ نکئی، بلے تو ادے سنگتانا جست کن کہ اکیڈمیزانی انچو سپورٹ کہ مئے گورنمنٹ ءَ کتا، انڈیویجول رائٹرزانی انچیں انچیں مردم من مناسب نہ نام ءَ گرا کہ 20 30 سال ءَ ساری تر مرتگاں، آنی لوگ ءَ آنی لوگ چکانا ما زر داتا، دیم داتا ریاست ءِ نیمگا۔ پرچہ ما کنونس آں کہ مئے مخلوق ءَ را تاکہ مئے اکیڈمیزانا، نوں اے اکیڈمیزانی آ روچ ءَ تو گپ جنگ ءَ ات ئے، من تئی درسیں انٹرویو جاگہ اے من بوتگوں کہ مئے اکیڈمیزانا کسے آہانی گرانٹسانا کسے کروڑاں سر کتا۔ تو ای وت کسے سپورٹ ای، اگاں ما لینگویج ءَ را کسے سپورٹ مہ کتیں، شاید ای لیجسلیشن ہم نہ بوتاں و شاید کسے ای کسے اکیڈمیزانی تو انڈیپینڈنٹ سروے بکاں، نوں من نام ءِ گرگ مناسب نہ ایں، پرچا من کسے ہچ اکیڈمی ءِ نام ءَ نہ گری، تو درسیں اکیڈمیزاں جست کن، آہانا نیشنل پارٹی ءِ دورا اچھی خاصی فنڈنگ بوتا و انڈیویجول رائٹر و شاعر و گلوکاراں را ہم بوتا۔ باقی جہاں تک کلچر ءِ حوالہ، من ترا گوشیں تو دیریں شتگے تربتا کہ آ کلچر سینٹر ما جوڑ کتا، it was one of the most، من گوشیں ما الحمرا ٹائپ ءِ چیزی ما جوڑ کتا ادا۔ تنگری چو آ پیما فنکشن نہ ایں، بلے مئے ذہن ءَ بوتگ کہ ادا ما میوزک ءَ را بوانیناں، ادا کسے ما سروز و سازا و تمبورگا و کسے نل و سڑا بوانیناں۔ اے بلائیں کلچر سینٹرے ما جو، یقیناً کلچر مئے پرائرٹی ءِ توکا، بے زبانا قوم نہ بچاں، انچو کہ ظہور شاہ گوشتا۔ جی ہو۔ تو گپ ات کہ ما بازیں مطلب طبقاتی سسٹم ءِ و ایشانی بابت ءَ کرتا، مطلب یک جستے ہمے بابت ءَ کنی کہ شمئے پارٹی ءِ پالیسیانی نزیک ءَ شمئے بلوچستان ءِ مسئلہ طبقاتی انت یا قوم انت؟ قومی انت، سوری۔ اگاں طبقاتی انت گڑا دشمن کئے انت؟ ٹارگٹ کئے انت شمئے؟ بچا منی عرض ءَ گوشتا بنیادی طورا مئے وقتی نقطہ نظر قومی انت۔ جی، جی۔ ما سرپد ما اے وقتی بلوچ ءِ مسئلہ قومی انت۔ لیکن ہر قوم ءِ توکا طبقات است انت۔ یقیناً اگاں ما بلوچ ءِ گپا جیں تو ما بلوچ ءِ اشرفیہ ءِ گپا نہ جیں، ما بلوچ ءِ کسیں جہلی کلاس ءِ گپا جیں۔ اے دوئینانا چو جدا کنگ چو گران ایں۔ من مجموعی صورتا ما سرپد باں کہ ادے مسئلہ قومی، بلے ہر قوم ءِ توکا کہ طبقہ است انت گا، ما ہما لور طبقہ ءَ را کسے انکریج کناں بجائے اشرفیہ۔ جی واجہ، من ترا یک تئی اسمبلی دوران من دوشی چارگ اتاں، من یک بجٹ ءَ را شمئے کش ءَ چارے، ادا من دیست کہ شمئے پیج نمبر 41 ءِ سرا بجٹ کہ شما داتا اسمبلی ءَ، ایش دوستین جمال دین ونکل فائنانس منسٹر بوتا، ای سائن بھی استاں۔ گڑا من چارے کہ ہمے دوران نواب اسلم رئیسانی حکومت شمارا چہ کمو ساری تر بوتگا، آئی تعلیمی بجٹ 22.47 بلین بوتگا۔ ٹوٹل بجٹ یعنی 179.93 بلین بوتگا۔ بلے شمئے سرکار ءَ اولی سال ءَ 26 بلین اناؤنس کو، بزاں آؤٹ آف 198، 198 بلین روپی ءَ کہ تقریباً 13% جوڑ بو۔ بلے پدا 26 بلین ءِ تہا 35% شما کار بست، 65% لیپس بوتگ۔ شمئے ایجوکیشن پلانانی تہا لہتے کمی اور گیشی نزوری بوتگ، انچو کہ 13، سوری، 300 نوکیں اسکول ءِ جار جتگ ات، بلے تہنا ہپت اسکول جوڑ بوت۔ مطلب، ایشی وجہ چی ہے کہ اے چیزاں شما امپلیمنٹ کرت نہ کرتاں یا آن گراؤنڈ پرچا نیارتاں؟ تئی کرا، تئی دیما بلوچستان ءِ اگاں بجٹ ایں تو منا تنگری یاد ایں کہ منی وقتا کہ ٹیما کہ ما اتکگوں، بلوچستان ءِ ایجوکیشن ءِ بجٹ 4% بوتا ٹوٹل پی ایچ ڈی پی ءِ۔ تو من کستے 4% ءَ چی برتا 24% ءَ۔ آئی ءِ توکا مستریں کار اے بوتگ کہ ما شش یونیورسٹی جوڑ کتا۔ آ یونیورسٹی یعنی تو تربت یونیورسٹی ایں، لوڑلائی بوتا، خضدار بوتا، بی ایم سی ءِ اپ گریڈ بوتا، انجینئرنگ کالج ءِ اپ گریڈ بوتا، اینڈ زرعی کالج ءِ کسی یونیورسٹی ءِ درجہ دیگ بوتا۔ و پلس سے میڈیکل کالج، تربت، لوڑلائی اینڈ خضدار۔ او بازیں be R C, I don't know کہ تو اے اسٹیٹسٹکاں دیگا ئے، اے اسٹیٹسٹکاں جہاں تک منی کرا آ ریکارڈز ہستاں، منی کرا انو ہم کسے ما مستریں کارے کتا، آ بوتا کسے 5 سالے منصوبہ کہ ما جوڑ کتا کسے اے دورانا۔ تو ما سرپد بیں کہ اے منی 3 سالاں ایجوکیشن بجٹ، ہاں، اے ضرور بی کہ سال یا کسے زیادہ خرچ بی، بلے اے پیسہ لیپس نہ باں، اے پدا ری ایلوکیٹ بنتے۔ فرض کن لائن آرڈر ما اتکگا، میں ایک وقتا لائن آرڈر خراب بوتا، بازیں جاگہاں کار نہ بوتگا، اے پدا نیکسٹ ایئر ءَ کسے شتگاں۔ تو من کم از کم سرپد بی کہ گوستگیں حکومتاں چی مئے کسے ایجوکیشن ءِ بجٹ 4 ءَ چی 24% بوتا۔ اگاں تو ہمیں بجٹ ءِ کاپی ءِ اولی پیج ءَ بچارے کہ اودا چی کسے ہمیں پرسنٹیج ہستاں، آئی توکا کمپیریزم زانگ بی وجہ۔ جی واجہ، من وہد چون من تئی باز نزوراں، من ترا یک جستے کناں کہ دسمبر 1966 ءَ، مطلب، آئی سی سی پی آر ءِ نیمگا، مطلب، انٹرنیشنل کونونٹ آن سول اینڈ پولیٹیکل رائٹس ءِ نیمگا یک منگ نامہ منظور بوت کہ آرا پدا پاکستان ءَ 2010 ءَ سائن کرتگ ءَ، سگنیچر کرتگ ءَ ایشی سرا۔ ایشی تہ اے نبشتہ ایں کہ پیپل، قوم، ہما قوم کہ وتی سیلف ڈیٹرمنیشن ءِ گپا کن، آرا حق ہست ایں کہ آ وتی گپا جت کرت بکن اور ہمے ایگریمنٹ ءِ سرا پاکستان ءَ وت سائن کرتا۔ بلے بلوچ ءَ را، بلوچانی مسنگ پرسنانی حوالے ءَ یا کہ ایدگہ رائٹس کہ کسی ءَ لوٹتا، یونیورسٹی ءِ مسئلہ بوتگاں یا کہ بلوچستان ءِ تہ ءَ کجام مسئلہ بوتگ، وانگ و زانگانی سرا عموماً اے برگ بوتگاں، لٹ دیگ بوتگاں، ایشا بوتگاں، بلے مئے بلوچ لیڈراں کدی پاکستان ءَ را سمجھارینگ ءِ کوشش نہ کرتا کہ تو اے ایگریمنٹ ءِ سرا سائن کرتا۔ البتہ بلوچ ءَ را گوشتگ اش کہ شما مطلب زیادہ گپ کنگ ءَ، زیادہ چوش کنگ ءَ، پمیشکہ شمئے سر مسئلہ آئے گا۔ واجہ منی خیال ءَ گپ ایش انت کہ بچہ جہاں تک ہیومن رائٹس ءِ وائلیشن ءِ گپ ایں، ایشی ءَ ہچ شک نیست ایں کہ تا وقتی مئے ای ریجن ءِ توکا کہ ما کنفلکٹ زون ءَ اتکگاں، ادا لاپتہ افراد ءِ مسئلہ ایں۔ و ما ہم وتی دور ءَ کسے باز کوشش کتگا، ما حل کت کو نہ کو، آخری ءَ ما پریس ءَ اتکو منت کہ من اے مسئلہ ءِ سرا کامیاب نہ بوتگوں۔ اے مسئلہ ءِ حل ہمیش انت کہ ما یک برے مذاکرات بکناں و دوئیں فریقینانا ما مذاکرات ءِ ٹیبل ءَ بیاراں، گڑا اے مسئلہ حل بوت کاں، چاہے حکومت پاکستان بہ بی یا بلوچ کسے مسلح تنظیم بہ باں۔ بلے آ چیزی پیشرفت بوت، پدا خیر مئے حکومت شو۔ لیکن من اے گپ ءَ گوں تو منی کہ پاکستان ءِ آئین ءِ توکا فرض کن آرٹیکل 25 اے، آئی ءِ توکا اش ایں کہ ہر فرد ءَ را 5 سال ءَ بگر تا 15 سال ءَ اے کمپلسری انت کہ آئی ءَ را تو تعلیم بدے، بلے ہرچی کہ آئین ءَ مانا آ نہ رساں۔ ایشی ءِ واسطہ من ترا عرض کناں کہ اے درسیں گپاں کہ تو جنے، ایشی ءِ واسطہ یک منظمیں سیاسی قوت ءِ ضرورت ہے کہ تنے وقتی بلوچ قوم پرستانی کرا نیستاں۔ اگر مئے کرا نیستاں، اگر دگری کرا بوتینا ہم دردے پہ دوا کہ آہاں جمہوری وڑا وتی حق گپت کو بکتینا، بلے ما تنے وقتی وتی مخلوق ءَ را کامیاب نہ بوتگاں۔ بازیں علاقاں تنے وقتی اودا جاگیرداری، سرداری زور انتگا، اودا ما ہرچی کہ کوشش کنگا ہاں، اودا عوام ءَ را ما منظم کنگا کامیاب بوگا نہیں ہاں۔ جی واجہ صاحب، ما ترا یک، چونکہ تئی باز، ترا گوں جست کنگی ہیں کہ تئی کار باز ہیں، بازیں جاگہ ہیں، تو مطلب مارا سرپدی ضرورت ہے۔ یک ایشی کہ انو نوکیں پدا ایشو کہ آتا انو بلوچستان ءِ تہا۔ زمانگے اے بوتا کہ بلوچ، ما مدام اے گپ ءَ را جتا اور گوشاں کہ بلوچ کہ وتی ہما آئی ایتھکس کہ بوتگاں، بلوچ ہمے وڑ سیف اور محفوظ بوتا کہ اگاں یک گدانی ءِ شما جنی آدم زالبول نشتہ، آرا ترس نہ بوتا، بلوچ ءَ را ریاست ہوں نہ بوتا، بلوچ ءَ را فوج ہوں نہ بوتا، بلوچ ءَ را مطلب دگہ چشیں سیکورٹی گارڈ نہ بوتا، بلے یک جنی آدمے گوں شوانگی کرتا، گوں پساں شتا یا وتی ہلکی دیما وپتا سیف بوتا یا گسانی تہا سیف بوتا، وپتا ہچ ارش و خوف ترسے نہ بوتا۔ انو میتگ پہ میتگ ہر چار سرا فوجی اشتاتا، ہر جاگہ پولیس اشتاتا، ایون کہ چوک سرا نہ تی گسے تا کہ ترا جست کن کہ تو کئے، وتی شناخت منا بدے۔ انگت آں ایکسیں بلاہیں واقعہ کہ بوگا، حالانکہ بلوچانی کوڈ آف آنر تہ اے بوتا کہ اگر جنگ بوتا، جنگارا ہوں، آئی تہ جنین اور گونڈو مطلب مستثنا بوتگاں۔ اگاں کسی ءَ اے وائلیشن کرتا، اے وڑ جرمے کرتا، گڑا سکا باز ڈنڈ دیگ بوتا۔ ہنو تئی ہنچو تو سیف نہ ئے کہ تو گسے تہا بھی تو آئے گو جنگ بوگا، گونڈو کشگ بوگا، جنی آدم کشگ بوگا۔ اے قصہ چی آں؟ یا آیا بلوچ وتی ہما تہا چی بدل بوتا اے سسٹمانی سرا، یا کہ دگہ ایشی پشدر دگہ قصہ ہست کہ ہنو پہ ڈنوکیں مثال تئی دیم ءَ، ڈنوکا چہ بعد، زی پدا دگہ نوکیں مثالے بوتگ ات، کلثومی، اے چی آں تئی خیال ءَ؟ واجہ منی خیال ءَ من تئی گوما عرض کی نا کہ بچا تو اے گپاں کہ جنگا ئے، ایشی توکا لہتیں چیزاں ما اتفاق ایں، لہتیں نہ من نہ کہیں۔ بلوچ ریاست ضرور بوتا، وڑے نہ وڑے ءَ۔ بلے یقیناً انچو دزی و ڈونگی، ہما کہ ما شما کوڈز ءِ گپا جنن نے، اے کوڈ دیر ءَ یلہ داتا۔ ایشی ءَ من تفصیل ءَ نہ رویں۔ بلوچ کوڈز اے بوتا کہ بکالا مجاں، گونڈوا مجاں، جنی آدما مجاں، کسی ءِ جنگا روئے، تواری پکن و بجنی، اکتی پناہ آت، پدا وتارا بکوشاریں۔ و من یہ روچے کسے چارگا اتوں، گل خان نصیری کسے ہمیں کوڈ ہمائی کتاباں کوئی 12، 13 ہاں۔ تو ای جنجال ہستاں وجہ پدا میں بھی من تو چو باید ہمشیں کہ کمکی دنیا کے دیما رو، رسم و رواج ہم بدل باں وجہ۔ نوں ما آ رسم و رواج ءَ گوں ادا نیائی پٹ نہ کئیں، بلے ایشی ءَ ہچ شکے نی کہ اے وقتی بلوچستان ءِ جاور ہراب آں۔ من ءَ یاد ایں، من 2013 ءَ کہ من حکومت ءَ اتکوں تو حالات سخت خراب اتاں۔ روڈانی سرا دزی ات، اغوا برائے تاوان مستریں کاروباری ات، جنگ کشگ عام ات، لیکن ما آستہ آستہ لا اینڈ آرڈر ءَ را آورت و شر کت و ای چیزانا ہمے تربت، ہمے کسے کوئٹہ کہ اسرا پد تو سریاب ءَ شکو نہ کت ئے، آ کسے لائف سموتھ بو۔ ادا تا وقتے ای حکومت اتکا یا ای حکومت ءَ ساری ہم مشکلات بوتگاں۔ ای حکومت ءِ توکا کسے گرفت ختم بوتا لا اینڈ آرڈر سرا۔ او چاہے باب بہ بیت، چاہے پی ٹی I بہ بیت، چاہے ای ڈنک والا ہی مسئلہ بوتا، ای مسئلہ چدو پیش مئے کرا ای نہ بوتا ای پیم۔ پدا انو کہ دازنہ بوتا پیری، ای ہم کسے انچیں مسئلہ ای کہ پیشا نہ بوتا۔ یقیناً من سرپد بیں کہ ای وقتی لا اینڈ آرڈر ءِ کسے بلوچستان ءَ سک کسے فقدان ایں او ادا درسیں عمل اوشتاتگاں، چاہے ترقیاتی عمل بہ باں، چاہے لا اینڈ آرڈر ءِ بہ بنت، nobody is answerable۔ اکا کس نگوشی کہ من جواب دے ہوں۔ تو ایشانی مشکل حل کنگ ءِ خاطرا باید انت اگاں کہ ریاست ءِ ذمہ داری انت کہ وتی مخلوق ءَ را سیکیورٹی بداں، مخلوق ءِ کسے عزت نفس ءِ خیال ءَ بداری، او آئی ءَ را ای پیمیں روچ پہ روچ چاگرد ءِ توکا ای پیمیں کسے مسئلہ و جنجال بوگاں، ایشانی گرودار کنگ بہ بی۔ واجہ، بس دگہ یک گپے ایش کہ ہمے شمئے کہ گوشنت کہ ہمے دزی کہ بوگا ایں، شریں پرمائنگا ایں، کیش پرمائنگا ایں، چوریں چیریں دستاں ہر کس ایں۔ بلے ہمے سلسلہ کہ شروع بوتگ، گڑا تئی دوران ءِ زمانگا ہوں گوشاں کہ توتک قبرستانے جوڑ بوتگ ات۔ اور ایشی ءَ چہ بعد پدا شما نیشنل پارٹی ءَ ہوں، مطلب، ہما مردماناں الیکشن ءَ اتحاد کرت اور سپورٹ کو کہ مردم گوشگا ہیں کہ اے ہم کشوک ءُ چیریں اندر پارٹیانی مردماں۔ ادا شما چی گوشت کنے؟ وجہ ہمشہ من گوشی کہ باید ہمشی کہ مردم تاریخ ءَ را کسیں واقعات آنا ہمانی اصلی بنیادا بچاری۔ ای توتکے کہ قبرستان ءَ، ای منی وقت ءَ جوڑ نہ بوتہ وجہ۔ ای آستہ آستہ جوڑ بوتہ، خدا بزان کدی شروع بوتہ۔ البتہ منی وقت ءَ ما ای کمیشنے کہ جسٹس نور محمد مسکان زئی ءِ سربراہی ءَ ما جوڑ کو، آئی ءَ شد نشاندہی کو، ہمیں قبرانی کہ پٹتاں، لاش کشتاں۔ تو یقین کنے سر کہ ادا ای کمیشن ءِ دیما ماسوا یک مردمے ءَ وادو خضدار ءِ توکا کس نہ شت بیان ءِ دیگا۔ لیکن نور محمد مسکان زئی صاحبا ایشانی سجیں تفصیلی رپورٹ دا و ہما مردمانی نشاندہی کت کہ بھئی اے نیام و پدا ما ایشی ءَ را اولی رندیں کہ پاکستان ءَ چونی کمیشنانی رپورٹ نیاہاں۔ من فرینکلی گوشی مرچی اگاں تو برو آ کسے آ کمیشن ءِ ما رپورٹ کسے ما شائع کو درسیں نیشنل او کسے صوبہ ءِ درسیں چینا اخباراں اتکگا۔ باقی جہاں تک بچا من تئی گپا سرپد بی۔ منی وقتا تو وت گواہ ہے کہ بازیں واجہانی خلاف کہ ما کاروائی کو، منی خلاف پریس کانفرنس کتا، وجہ آ موجود ہاں۔ او ای گپ ہے کہ ما ای واجہانا سپورٹ کتا، بچہ نیشنل پارٹی سپورٹ نہ کتا۔ میں البتہ یک و دو واجہ کار آئی ءَ را لوکل بنیاداں ضمنی الیکشن ءَ سپورٹ کتگا کہ مئے کنونشن کہ 2018 ءَ منی خیال ءَ اکتوبر نومبر ءَ بوتگا تو مئے سجیں کنونشن ءَ ای عمل ءَ را ملامت کو۔ مئے پارٹی فیصلہ نہ بوتا، بلکہ مئے پارٹی ءِ تمامیں لیڈرشپ ءَ ایشی ءَ را کنڈم کتا۔ نوں مئے بدقسمتی ایں کہ 2.5 سال ءَ ما ہرچ کارے کہ کتگا، آ وا ما بچا، ما بلوچی ءَ گوشن نا، گوشی پگل گوشی وجہ من باز زانی، من دپ کسے لا آپ ءِ توکا ایں۔ من باز گپ نہ جئی، پرچہ ما ذمہ داریں مردمے ایں، پارٹی ءِ پریزیڈنٹ ہوں۔ او ای سیاست ءِ سرے دوریں مردم ہچ ای پیمیں گپ مجن کہ باندا پشومان بہ بیتیں۔ تو من گوشیں کہ بچا مار ای پیمیں، ما چونکہ ما بلوچی ءَ گوشاں اپوگاں باز گوشتہ مئے بارہ ءَ، بلے ضروری نہیں کہ اپوگانی کسے درسیں دروگ راست بہ باں۔ حقیقت اش انت کہ 2.5 سال ءِ توکا ما اغوا برائے تاوان ختم کتگ ات، یک حدیا روڈانی کسے سرا دزی ما ختم کتگا و بازیں ہمے ٹائپ ءِ کسے ناشریں مردمانی خلاف ءَ کسے ہرچی کہ مئے وس و واکا بوت۔ من ترا عرض کی کوئٹہ 72 تقریباً گینگز کارا بوتگ ات، ہما ٹائما من شتوں۔ بہرحال، شمئے سنگتانی تنقید سر و چماں، لیکن حقیقت اش انت کہ نیشنل پارٹی ءَ کسا را ہچ وقت آئی پیمیں مردمے سپورٹ نہ کتا۔ جی واجہ، تو من آخر من صرف ترا یک جستے کناں کہ تو مارا مشورہ دے یا کہ بحیثیت انٹلیکچوئل دانشور تو چی گوشے کہ مطلب گوستگیں 20 سالانی تہ ادا آرمی آپریشن بوگا ہیں، بلوچ قوم پرستانی درمیان ءَ یک اتحادی گپ بوگا ہیں۔ تئی خیال ءَ اگاں یک پوائنٹے سرا اگاں اے اتحاد بہ بی، گڑا آ تو چی گوشے، ہما طریقہ یا ہما پوائنٹ کجام بہ بی؟ ایشرا شما چون پیش رفت ءَ دیما برت کرت کنے؟ بچہ ادا دو طریقہ بلوچ قوم پرستانی جدوجہد ءَ، جہاں تک مسلح جدوجہد ایں، آئی ءَ وہ گوما اتحاد بوت کو نہ کن کہ ما جمہوری جدوجہد کناں۔ باقی جمہوری جدوجہد کنوکینانی ما ہر وقت ایشوزانی سرا ما کسی اتحاد کتا، مرچی ہم تمامی بلوچستان ءِ مختلفیں جاگہاں آل پارٹیزانی سے حوالہ ما کاراں مزید اگاں نزیک کناں، لیکن من ترا یک عرضے کئی وجہ من نوں 30، 35 سال ءِ منا تجربہ ہستیں۔ ہر اتحادے کہ تو جوڑ کتا، من دیما اگاں ببرینی ترکی، ترکگے من نہ لوٹینے۔ 88 ءَ تو الیکشن اتحاد جوڑ کتا۔ 88 ءِ اولی روچا کہ ما فیصلہ کتا کہ ما نواب اکبر خان ءَ وزیر اعلیٰ کناں، مئے بازیں سنگتاں گوشتگ کہ جی اکبر خان ءَ وزیر اعلیٰ کنے گڑا شما برے اپوزیشن ءَ آئی ءِ بدلا۔ چونی ایشانی تفصیل ما لکھتگاں، بلے ما نوں گوشگ مناسب نہ سمجھیں کہ پرچے تو اتفاق ءِ گپ جتا۔ پدا 89 ءَ بی این ایم پرشتا، چون پرشتا؟ ایشی ءَ چہ پد کسے 97 ءَ اتحاد جوڑ بوتا، پارٹی جوڑ بوتا، آئی ءَ بی این پی جوڑ بوتا، بی این پی پدا چون بوتا؟ تو ما سرپد بی سر کہ یک و دو ایشو ءِ سرا و اتفاق بوت کو کاں۔ بلے پدا ہم نوں ادا پرز کن ما اگاں ما ترا فرینکلی گوشیں کہ مارا کسے پرز کن ما واجہ بی این پی مینگل ہم مارا ہچ اعتراض نیستی، بلے بی این پی مینگل گوشی کہ واجہ من و اے وقتی منی نقطہ نظر او کسے پرز کن ما پی ٹی I پالیسیانی خلاف ہاں، آ پی ٹی I پالیسیانی حقا ہیں۔ نوں بازیں جاگہاں آ چما چہ جدا بی۔ اگاں فرض کن بلوچستان ایشوزانی سرا چاہے سی پیک بہ بیتیں، چاہے کسے لاپتہ افراد بہ باں یا دگہ برننگ ایشو بہ بنتیں، آنی بارہ مارا رائے کشگا ہچ اختلاف نیست انت۔ او نیشنل پارٹی شما مئے مزاج ہم زانے، مئے جمہوری کلچر ہم زانے، ما سکیں پولائٹیں او کسے مردماں ما وتی گپاں پولائٹلی ایر کناں وداؤٹ اینی کسے نا چو سختی ءِ گوما۔ سر، ما یک کوسچنے کلیئر کنگ لوٹیں کہ 2013 ءِ الیکشن ءَ پد من چون وزیر اعلیٰ بوتوں؟ جی، جی، ہاں۔ اے بچار تاریخی منی یک چیزے۔ بچار ما اے وقتی کہ نیشنل پارٹی ءَ کہ الیکشن ءَ شو، منی خیال ءَ چوشیں مئے مردمے نیست کہ مئے سرا حملہ نہ بو۔ خیر، ما الیکشن ءَ شتاں، الیکشن ما بازیں جاگہاں کٹے۔ نواز شریف ءَ کسے سرپد بوتگا کہ گوستگیں بلوچستان ءِ حکومت آئی پیما کہ ڈیلیور کنگی ءَ آئی ءَ نہ کتا۔ ہمے پیما محمود خانی رائے ہمیشہ کہ باید ایں ما کسے نیشنل پارٹی ءَ بکناں۔ ما فیصلہ کتگا کہ ما و مسلم لیگ ءَ کناں۔ ما ادے کوئٹہ ءِ سنگتاں۔ بلے محمود خان ءَ و نواز شریف ءَ وقتی فیصلہ کو، گڑا آئی ءَ مارا اے حکومت دا۔ ایشی ءِ پشتا دگہ کس نیستا، ما سو ہمے دوئیں لیڈرشپ، لیڈرانی وادوں۔ باقی مئے سرا یک بلیم ایش انتگا کہ واجہ شما زان کہ 2.5 سال ءَ گے شما پرچا زو؟ تو ما ایمانداری ءَ گوشاں کہ ما صحیح نہ بوتگاں کہ مارا حکومت رسی، بلے مارا اے دوئیں لیڈرشپ ءَ کہ زور گوشت ما زو، و مارا اے امپریشن دیگ بوتگ ات کہ اے حکومت 5 سال ءَ گے، چونکہ اودا مسلم لیگ ءِ توکا اے پرابلم ہستیں، لہذا اے معاہدہ بہ بیت، پدا ما شمارا کنٹینیو کناں۔ لیکن وقتے آ وتی زبان ءَ دوئیں پارٹی کہ بجتاں، گڑا بچا ما ءِ کرا دگہ راہ نیست کہ شائستہ وڑیا۔ لیکن ما فرینکلی گوشی، ما انوں کسے اے سلسلہ ما کتابی ہم چاپ کتا، چاپ کنگا ہاں کہ 2.5 سالا ما مختلف جاگہاں چہ پیمیں کارکردگی پیش داشتا، آئی ءَ ما وتی مخلوق ءِ دیما برگ لوٹاں۔ منا ببخش، چونکہ اے ضروری چیزے ءَ کہ پچا بازیں مردم کسے بازیں وڑا انٹرپریٹیشن کنگا ہاں، تو باز برانا کسے نا ترا آزمانا براں، باز براں زمین ءَ کاراں۔ انو ما کہ کپتگاں، اے گپا نہ گوشاں کہ ما چون کپتگاں۔ اگاں ما بکٹتیں نا، گڑا مارا دگہ 50 دمبے بست۔ تو تئی باز مہربانی، تئی چینل ءِ باز مہربانی۔ ما انگت ءَ تئی گوما خواہش داریں کہ بازیں خاص طور ءَ بی ایس او ءِ تاریخ ءَ باید ہمیشیں کہ شمئے پیمیں وانندہ مردم نز بیاراں و ذمہ داریں مردماناں۔ ما ہم چونیا لکھتا، دگہ بازیں سنگتاں لکھتا، بلے منی یہ خواہش ہستیں کہ بی ایس او ءِ ذمہ داریں مردماناں شما بی ایس او ءِ ہسٹری ءَ را چو کسیں چنگ و نزارگ ءِ کوششا بکنے کہ تاکہ آئی ءِ ٹرینڈ چی بوتگاں، آئی ءَ چون جدوجہد کتا، آئی ءَ چی کامیابی حاصل کتا۔ پرچا مئے اے وقتی کہ ما چو جنجالاں کپتگاں کیڈر ءِ حوالہ آ بی ایس او ءِ کمی، کمزوری کہ آ پیما آ اے وقتا نیستی۔ تئی گوشداروکانی، تئی ٹیم ءِ، تئی باز منتواراں۔ ببخش جاگی اگاں ما گیشیں گپے جا تو مئے آ چو مئے کاریں چو باز گپے جنگ و جتی باز۔ منتوار، شمئے گپ قیمتی تاں۔ اصل مئے ارادہ استے، منی پروگرام استے کہ من بی ایس او ءِ سر ایک سیریز کناں، گڑا بی ایس او ہرچی کس کہ چیئرمین کہ استاں، ما دریناں مطلب گھنٹے گھنٹے ایک مراگشی کناں۔ ہمے درمیان ءَ کہ تو نوں گپ ءَ ات کہ تو ہمے تئی یک اسٹیٹمنٹ آتکگ کہ 2.5 سال ءِ دوران ءَ کہ مئے حکومت اے ہاترا، مئے حکومت ختم بوتہ، ما مذاکرات ءَ کامیاب کنگ ءَ بوتگ اوں، نہ، ہمے مسئلہ کہ ہستیں جیڑہ بلوچستان ءِ۔ تو گڑا تو اے دوران ءَ تو ملاقات کرتگ گوں ہیربیار ءَ، گوں کہ ایدگہ پارٹیاں یا اللہ نظر ءَ یا کہ گوں براہمدگ بگٹی ءَ؟ اچھا، منی عرض اش انت کہ مئے پارٹی ءِ الیکشن مینیفیسٹو ءِ توکا ما داتگ ات کہ ما اگاں کامیاب بوتاں، ما اے مسئلہ ءَ را نیگوسیشن ءِ ذریعہ حل کنگ ءِ کوشش کناں۔ مئے پارٹی ءَ را کہ حکومت رسے، گڑا ما پاکستان ءِ مان و میر حاصل خان ءَ سیاسی و عسکری لیڈرشپ ءِ گوما گپ جا و ما آناں کوشش کو، قائل کت کہ اے مسئلہ ءِ حل کستیں آ مذاکرات ایں۔ آہاں اتفاق کت۔ مئے فیز ون ہمیشہ کہ ما یک برے نواب زادہ براہمدگ بگٹی ءِ کرا رواں و خان صاحب ءِ کرا رواں۔ اگاں ادا کامیابی بی، گڑا ما دیمترا رواں۔ تو خان صاحب ءِ کرا کہ ما جرگہ دیم the, آ کستے سراوان ءِ مردم و کلات ءِ مردم اتاں۔ پرچہ کہ نواب شاہوانی، نواب خان محمد شاہوانی، سردار کمال خان بنگلزئی و میر کبیر محمد شاہی و میر خالد لانگو، ایشاں شو مذاکرات کو اودا۔ و منی جند یک برے تہنا ما شتو نواب زادہ ءِ کرا۔ نواب زادہ براہمدگ ءِ ما مشکور اتوں کہ آئی ءَ منا عزت ہم دا و گپ ءَ ما آئی ءَ گو کہ واجہ من برج کئیں، من چوشیں طاقتوریں مردمے نہ اوں، من برج کئیں کہ اگاں تو گپ جنگ لوٹ ئے، گڑا پدا رندا کہ آئی ءَ اتفاق کو کہ من گپ جنگ لوٹی، گڑا ما آتکوں کشان ءَ گوشت، گڑا من و مئے خواہش ءَ کہ شہباز شریف و بے گوں، بلے آہاں جنرل قادر ءَ را دیم the, مان جنرل قادر شتاں، ما اودا گپ جا و ما آئی ءِ کسے باز منتوار اتاں کہ بھئی تو گپ جا و آئی ءِ چشیں ہما کہ مطالبہ کتگ اتاں، آ مطالبہ چو اجتماعی اتاں، انفرادی مطالبہ نہ اتاں، ہرچی کہ اودے اجتماعی مسئلہ و جنجال اتاں، آئی داتگ اتاں۔ بلے ما کہ اتکاں اے تقریباً 7 اکتوبر، اگست، 8 اگست ءِ گپ ات، 2015 ءِ۔ او پرچہ کہ مارا گوشگ بوتگ کہ شما کنٹینیو کنے۔ تو اگاں ما بزانتیں کہ ما ادا کسی ہمچین کناں، ما چوشیں بلائیں مذاکراتی ہم شروع نہ کتگ۔ بلے مارا ہمے امپریشن داتا، ما چارے کہ اے حالات شتر باں۔ پدا رندا کہ واجہ دو مارا کسے ہمے امپریشن دا کہ واجہ شما معاہدے کتا، ما نوں گوشکو نہ کو کہ واجہ معاہدہ ما کتا، بلے شمے گوشگ اے ہم بوتگ۔ تو ما چو ہما بلوچی وڑا وتی زبان ءِ سرا اوشتاتاں و ما استعفا دا و آ کار ہم دیما نہ شو، بدقسمتی ءَ، ویری انفارچونیٹ کہ مرچی تک ما سفر کنگا۔ جی واجہ، منتوار واجہ ڈاکٹر صاحب، شما یک برے پدا کہ شما مارا وہد دات و مرچی اہت مارا سرپدی دات، ما باز سرپدی تو شرمندہ۔ اگاں کسی ءَ را چہ ڈاکٹر صاحب ءَ دگہ جستے ہستیں، ما دیمے فیضا ما جہد کناں کہ ڈاکٹر صاحب ءَ را پدا بیاراں، اے اولی مراگش ایں۔ مئے اگاں کسی مئے، اے مئے واٹس ایپ نمبر ایں، کسی ءَ را کہ ڈاکٹر صاحب بابت ءَ جستے کنگ بیت ایں، گڑا شما وتی جست ہم در راہ دے، گڑا ما یک برے پدا ڈاکٹر صاحب ءَ را جنجال کناں و تران مراگش ءَ کاراں۔ شرمندہ ڈاکٹر صاحب ءِ گوشگ ءِ مول و مراد ہمیش کہ بلوچستان نیشنل پارٹی کہ بلوچستان ءِ تہ بندات ءَ کہ ہرچ سیاست شروع بوتا، چہ بی ایس او ءِ زمانگ ءَ بوتا، بی ایس او چہ یک نظریاتی جہدے ءَ چہ دراتکگاں دیما کہ پدا سیاست ءِ اور وہد ءِ تب و رنگ دروشم کہ مٹ بوتگاں، دگہ نیمگے اشتگاں، گڑا ما فیصلہ کرتا ما کہ ما پارلیمنٹ ءَ ریں اور بلوچ ءِ نمائندگی ءَ کناں اور بلوچ ءِ نمائندگی ما چہ حد ءَ تک کرتا، کجام حد ءَ تک ما کامیاب بوتگاں، کجام حد ءَ تک نہ بوتگاں، ایشی فیصلہ ءَ وہد کنتیں۔ نوں ہمے دمان ءَ گوں وہد پاس ہمدم ءَ آسر بئیگ ءَ انت کہ دیم ءِ مراگش ءَ منا گوں چراگ بلوچ ءَ رضا بدئیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔